كاب أجلجلو تلفزيون إيرترا عز سلامتنا تقبلوا زخبركم تخاطلتنا خميت علو فرق معلتن فرقان كوينن لهم سولس 20 سلسن سنسترالوا هاجراون زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم أرسي ماسمرمي بغند نزبطات فيلم أبز تفلالي هاجرات زنبرو إيرتراويان جاغانو سماتات بحبن ذكرام أبنو الزوباتات فورتو سوان بارونتون نتقومات وغنات غنزباون عينتاون حاجزات تبركتون مدبرت عنا لا أبكن هتسانات عبا استواطوة تقبر الله تركي أبلي بيات تقبرو زلا وتهدراو متهتاو كم زي تتصورو فرنسا حبيرا أوروبا وحبرت بقدر رسم محجار هونغ كونغ من تشاينا تنقغو سراويت سوريا أب هاجرون متقع كم زوت أنا زجلس إنسب ألبون نفرتوج كم زملسة حبيرون زرزر زينام أبز تفلالي هاجرات زنبرو إيرتراويان جاغانو سماتات بحبن ذكرام ككبتوز بس حنا حبريتا بملك تبصاب تواهيد له ميكيل حادقو خوربي أب حبرات من قصات أمريكا جبسي بلجيوم جرمن عباي بريطانيا إسرائيل أوغندان هاجرات سكاندينافيان زنبرو إيرتراويان لبدا كوفيد-19 ንምክልኻል በብሃገሩ ዝወፀ ቅጥዕታት ማሕበራዊ ምርሕሓቕን ምንቅስቓስን ብዝፈቐዶ ንጀጋኑ ሰማዕታት ብሓበን ዘኪሮም እቶም ዜጋታት ንዘሎ ብልጫታት ኢንተርነትን ማሕበራዊ መራኸቢታትን ተጠቒሞም ብማንዛዊ ኣገባብ ከምኡውን ብውሱን ተሳትፎ ኣብ ዘካየዶ ናይ ዝኽሪ መረባት ሕድሪ ሰማዕታት ብግብራዊ ዕዮ ንምትግባር ዘለዎም ድልውነት ዳግም ኣረጋጊጾም እቲ ናይ ዝኽሪ መረባት ብምውላዕ ሽምዓ መደረታት ስነ-ጥበባዊ መሰናዶታት ናይ እግሪ ጉዕዞ ሰነዳዊ ፊልምታት ወፈያታትን ኣብ ምእላይ ስድራ ስዋት ጎቦኦም ዝፈጸሙ ወረቐት ምስክር ምዕዳልን ዘጠቓለለ ነይሩ ኣብ ከተማ ካይሮ ግብፂ ኣብ ዝተኻየደ ናይ ዝኽሪ መደብ ተሳተፍቲ $1,900 ኣሜሪካ ህፃን ኦሜጋ ታደሰ ድማ 200 ፓውንድ ንመሰሰን ማዕከን ሕድሪ ሰማዕታት ክወፍዩ እንከለዉ ስሙ ክጥቀስ ዘየደለየ ዜጋ ን2 ዓመት ሓላፍነት ምእላይ ሓንቲ ስድራ ቤት ክወስድ ወሲኖም ኣብ ቀጽሪ ኤምባሲ ኤርትራ ኣብ እስራኤል ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ዝተሳተፉ ሃገራውያን ብወገኖም ልዕሊ $4,200 ንደበ ስድራ ስዋት ኣበርኪቶም ኣብ ዞባጋሽ ባርካ መምርሒታት ምክልኻል ለበዳ ኮሮና ቫይረስ ኣኽቢሮም ኣብ ገዝኦም ኮፍ ንዝበሉ ብዕለታዊ ሽቕለት ዝነባበሩ ጽጉማት ስድራ ቤታት ንምሕጋዝ ብዝውሰዱ ዘለዉ ተበግሶታት ኣብ ንዞባታት ፎርቶ ሳዋን ባሮንቱን ገንዘባውን ዓይነታውን ሓገዛት ከም ተበርከተ ወኪላት ኤሪና ሓቢሮም በዚ መሰረት ሃገራዊ ማሕበር ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ንዞባ ፎርቶ ሳዋን 24 ጽጉማት ኣባላቱ 24 ኩንታል እኽሊ 240 ኪሎ ሽኮርን 4800 ናቕፋን ክዕድል እንከሎ ሓደ ነባር ድማ ንጽጉማት ስድራ ቤታት ናይ ዕለታዊ ሃለኽ تدقف غيرهم بزيكازي أبالات كفل السراويت 57 برقيد 10 بزوسدو تماسال تبقسو زواتو 29 كنتال حارج فينون مشلان 4.5 كنتال عدس 4.5 كنتال شكر 244 لتر زيتي 235 كيلو قطفن أستات 11 نعفان أب كتما بارونتو نزركبا 280 صقومات سدرابيتات كم مقارحن كله أبنو زوباشان بقدمان 75 صقومات سدرابيتات 11 نعفا تواهبهم بخال وغن تقمط عبارونتو قش تسفاياس ملاش ابتا ختما بزركب بيتو نزنبرو كلتا تخاريتن ناي كلتا ورحي تغادلاي الياس هابتيلن بعلت بيتو تغادليت املست سمرن اب كتمات السنه بزركب منبر بيتهم نزنبرو 4 تخاريتن ناي كلتا ورحي كمون تقمطو اسمرا اتخلا اسفهان بعلت بيتو ويزورو تخامر ادن ابتا سنه بزركب بيتهم نزتخاريت سدرا ناي كلتا ورحي كراي حديكم لام أبشودن زغمطاتو من راج دنقل دما عبارونتو نزركب كلتا تكالاتو نزتخاريو نني حدا ورح حدقت كراي كم زقبره كابت بوتاز بصحنا حبريتا ينتصر أبوشتن هتسان زنبرو زيكاسات معكن مخته كوفيد-19 نمسسان ገንዘባዊ ወፈያታት ከበርክቱን ከለው እትለበዳ ዝፈጠሮ ቁጠባው ጸጥን ምፍዋስ ድማ ናይ ክራይ ገዛ ሕድገት ገይሮም ከካበቱ ንዝበጽሐና ሓበሬታ ግረምስ ገልገር ዝገር ከቅርበይ بمسرت ዕለታዊ ጸብጻብ ሚኒስትሪ ጥዕና ምምሕዳር ሓውሲ ከተማ ጾሮና 52,045 ነቕፋ ትካል ቀረብ ማይ ሕምብርቲ 50,000 ነቕፋ ምምሕዳር ከባቢ ጸሎት 20,000 ነቕፋ ممحدار كبابي كوتوبيا 7,770 نقفة ممحدار كبابي دنبس مراش 6,321 نقفة محبر قدس ميكيل عد قبراي تقمات اسمرا 5,000 نقفة ممحدار كبابي موغولو دما 3,477 نقفة وفيهم
بتماسسالي تكال ممصان ملاخم تسفى نقاش 5,000 نقفة تشايناويان سرحتنيتات كوباني عدنا زارا 1,100 دولار أمريكا تكال مشت أسقا يوهانس تسفى ميكائيل 3,000 نقفة بمحضار كباب حدش عدي كاتينا 3,000 نقفة ميكائيل فرامينتا 1,000 نقفة من محضار عد مقلل دما 1,139 نقفة أب حساب هاجراو بانك أتاو جيرام بقالو قندما نبرتي إسرائيل دكي نفسير تبره كفله أب ما يجهو تابزر كاب قزقم نستخاريا شوعات سدرا بيتات كاب قونو بيت كساب حملة ناي سلست ورحي كراي كقد فلان انكالو تغماتيت سياتل حرقوين قبرهيوت أب 4 سمرا نشدش تتخاريتين خلت تورحي نباريت سياتل بيانش تيدروس أب حز أبزر كاب قزقا نستخاريو نغلت تورحي نبرتي ريشموند قزقي هابتا ميكائيلن أبا ولد سلاسيان أبي دعرق أولس نحنت صدرا ناي 3 ورحي نباريت أوكلاند وبت سلمون أبار جماع أبزركب جزءان استخاريو نخلت ورحي تقماتيت نيويورك مدهن آرآيا أماي تمناي أبزركب جزءان استخاريو ن3 ورحي نبرت دلاور والداي كيدانن محرت تخلن أب كباب ريدي مرينا أبزركب جزءان استخاريو نخلت ورحي تقماتيت نيويورك لتيسوس هابتا ميكائيل أب ماي تمناي أبزركب جزءان استخاريو ن3 ورحي نباري سان فرانسيسكو توقام قبرتنساي أب على برعيد ن3 سدرا نغلت تورحي نبرتي مينوسوتا بين عصبون ربكا هايلند ما أب ديبوزيتون سنبلن أبزركب جزوم نستخاريا كلت سدرا ن4 تورحي كاب كراي ناس أجيرمام بتماسسالي تقمات كثما يافل شودن أتو نجاسر سومن ويزرو رقعت صقاين أب سعدا كريستيان حنت سدرا كابو حميازياك ساب كورونا زطفئ نباريت شودن لتبرهان ولد من قريوس أب عد أبيتو نغلت سدرا ناي 3 ورحي نباري كتما يتوبري شودن أتو قرماي امبايه أب كتما أسمرا ن3 سدرا ناي كلت ورحي نباري نروي أتو ميكيل قبرجيرجيس أب كتما أسمرا أبزر كبجزو نستخاريو ناي كلت ورحي كومون سمم كتقس زيد ليو 5 نبرتي نروي أب أسمرا دكم حري سنعفي عد وعدان سنبلن نمنبرن تكال نستخاريو أبايتم كاب حدك ساب 6 أوارح كفليت كراي جزا حديقة ملام أبوم لأنه زوبا فروز تخفتت مدبرت عنا بتعنا حبرة السباحة في الشاك إنك نهز أنا دم بفلاي عبا استوات صوت كبر لا حلفتها مدبرت عنا تحقق غاز نرز زايد يبرها بزهاب حبريتا التأبور حتى كم تغلتشن 10 شعتنا أقل زجمرت مدبرت عنا زنبرانا يتحيا وتسعات حصلت بمملو أقل كتابة تساناتنا ديتاتن بقبة السلاسل كم زلا قليتم نقحت حبرة السبب أقل زمنا وتعنا بحفشة بكنك قد من دحر نحرس دم بفلاي زمسكن مخانو تغيسو دم نزحشة أقل متقبين نفسه صارت كسر حالات تلابيهم تقلقلت بوجنهم أقدمهم نأقل قلت عنا بحفشة نكتابة أنا دم بغندق 7 دقيقة فورن خرو يقدروا من بارم بمذكر أبز زين أبكبابيهم تكلت عنا بمودادة تجمعتهم كم التقالله حبيرام مدبرت عنا أمله قنتين نبرت من محدارات كبابا أيرو مالكا دنان لون رو بحدث نتهبو حكمنا وأقل قلت أبكبابيو تصريت مكل خال حمامات كم أون أب مكتا قدات اللمدتات ذات كرة استمرتات كم التهب سنداتها يملكت صانيعم زلو ممرحيتات مكلخال كورونا فيروس نزقات مناي منقعزيا شجرن كنا هاتكليمانا بقمت بمئتاو بفوري نحمومات تقطد من شكوريان مقلقال أما أكلاي بوتا كتما باتعز التخفتت غزياويت كلينيك زمسغن أقلقلوت تهبالا ميديكال دايركتور هوسبيتال قرار دكتور برها أصفهاني يرينا عبزها بحبريتا اتو هوسبيتال كاب كتما محدق زبالة سلزخونة حمومات تقطد من شكوريان تقامات كيقات امام نخلهم هبزمتش ما أكلاي بوتا غزياويت كلينيك مخفاتا قداس النوتو عزوز مخانو قليتهم دكتور برها بتوسخة زاب ما يسومن نور حميازيا أقلقلت كتب زجمرت كلينيك حمومات قبو حكمناوي مرمرا زقبرلو بغربا مخرن معدن حكيم زرخبلو كمون مدهانيتهم بسرعة زوزدلو عدلار حكم زلا بمتكاس أو اشتغل التوارح نلعل حدش عن كل التميتن قومتن تمالستن أقلقلت كم ذهبت أبريهم تقلقلتي أبزهبوريتو تا كلينيك أما أكلاي بوتا بمهلوا كنا تاتعنون بغطسالن مكتال زيادة كم التتبابع بمحبر دحر لبدا كوروناون انتخونا كتسالن تاكو وحس تلابيهم زخبركم تعذبتنا هقراو زينا هاتحيزاكم لساكم من كتالكم كتقصلو دقيمة بخبر عدم
تركي ኣብ ሊብያ ትገብሮ ዘላ ወተሃደራዊ ምትእትታው ከም ዘይትጻወሮ ፈረንሳ ሓቢራ መንግስቲ ቱርኪ ንሰራዊት መንግስቲ ሊብያ ገዚፍ ወተሃደራዊ ደገፍ ብምግባር ንኩነታት ሃገር የጋድዶ ከም ዘሎ ዝወቀሰ ፕሬዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ሃገሩ ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ ብ22 ሰነ ኣረድዮ ይኹን እምበር ፕሬዚደንት ማክሮን ሃገሩ ነቲ ምትእትታው ንምግታእ እንታይ ዓይነት ስጉምቲ ክትወስድ ከም እትኽእል ይሓበረን ፈረንሳ ነቶም ብጀነራል ኸሊፋ ሓፍተር ዝመርሑ አንጻር ሰራዊት መንግስቲ ዝቃለሱ ዘለው ተቃወምቲ ሓይልታት ወተሃደራዊ ደገፍ ከም ትገብር እኳ ይግለጽ እንተኾነ አሉታዊ ምላሽ ክትህበሉ ምጽናሓ ይፍለጥ ሰራዊት መንግስቲ ሊብያ ብልዕልቶም ዕጡቃት ጽቡቅ ገስጋስ ብምስጋቡ እቲ ኩነታት ነቶም ዕጡቃት ኣብ ልዕሊ ዝድግፉ ሃገራት ሻቅሎት ክፈጥር ከም ዝኽእል ተንተንቲ ይእምቱም ግብጽ በወገና ኣብ ሊብያ ወተሃደራዊ ምትእትታው ክትገብር ከም እትኽእል ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ምጥንቀቃ ጸብጻባት ይርድም ጠንቂ ናይዚ ኣስታት 10 ዓመታት ኣቁፂሩ ዘሎ ቅልውላው ሊብያ ወተሃደራዊ ምትእትታው ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ምዃኑ ይፍለጥ ቻይና ኣብ ርእሰ ምምሕዳር ሆንግ ኮንግ ከተታታትዎ ወጢና ዘላ ሓድሽ ፀጥታዊ ሕጊ ኣሉታዊ ሳዕቤኑ ቀሊል ከም ዘይከውን ኤውሮጳዊ ሕብረት ኣጠንቂቖም እቲ ሕብረት ነዚ ዘጠንቀቐ ላዕለወ ሰመዝ ክልቲኦም ወገናት ትማል 22 ሰነ ኣብ ዘካየድዎ ናይ ቪድዮ ርክብ እዮም ኤውሮጳዊ ሕብረት እቲ ውጥን ምስ ዝትግበር ኣብ መንጎን ሞንጎ ቻይናን ዲፕሎማስያዊ ዘይምቅዳው ክስዕብ ከም ዝኽእል ብምሕባር ብኣግኡ ክቋርጽ ፀዊዕሎም ይኹን እምበር ቻይና እቲ መደብ ግዳማዊ ፀጥታዊ ስጋት ንምግታእ ኣገዳሲ ምዃኑ ብምጥቃስ እቲ ጉዳይ ንኻልኦት ሃገራት ዝምልከት ከም ዘይኮነ ትሕበር ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ቻይና ነቲ መደብ ምስ ዘይተቋርጾ መልሰ ግብሪ ክህበሉ ከም ዝኽእል ከጠንቅቕ ጸኒሑ እዩ ኣብ ከተማታት ዋላን ወይንን ባካድ ወይንን ናይ ሶማሊያ ብዝተፈጸመ መጥቃዕታት ብውሕዱ 7 ሰባት ከም ተቆትሉን ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ሰመዝ ፀጥታ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ኣቃሊሐን ኣብታ ኣስታት 9 ኪሎ ሜትር ንሸነኽ ሰሜናዊ ምዕራብ ካብ ከተማ መቃዲሾ ትርከብ ከተማ ዋላን ወይን ዝተኻየደ መጥቃዕቲ ኣብ ኣፍደገ መንበር ገዛ ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ሃገር ቦምባ ብምጽዋድ ከም ተፈጸመ ተገሊጹ በቲ መጥቃዕቲ ሰላማውያን ሰባት ዝርከቦም 4 ከም ተቆትሉን ካልኦት ሰላማውያን ሰባት ከም ዝቆሰሉን ተሓቢሮም እቲ ካልኣይ ነፍሰ ቅትለታዊ መጥቃዕቲ ማእከል ዞባ ጋልሙዱግ ኣብ ዝኾነት ከተማ ባካድ ወይን ኣብ ልዕሊ ዝርከብ መፈተሽ ነቕጣ ሓይልታት ፀጥታ ኣብ መኪና ዝተጻወደ ቦምባ ብምፍንጃሪ ተፈጺሞም በዚ መጥቃዕቲ 3 ኣባላት ሰራዊት ከም ተቆትሉን ካልኦት 3 ከም ዝቆሰሉን ማዕከናት ዜና ብተወሳኺ ቃሊሐን ዛጊት ናይቲ መጥቃዕታት ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ተመሳሳሊ መጥቃዕታት ከካይድ ፀንሐ ሽበራዊ ጉጅለ አልሸባብ ግን ቀንዲ ጥርጡር ምዃኑ እዮም ሰመዝ ፀጥታ ሶማል ዝሕብሩ ሰራዊት ሶሪያ ብ22 ሰነ ኣብ ሃገሩ ንዝርከብ መደበር ሰራዊት ሩስያ ንምጥቃዕ ከም ዝወጠና ዝገለጸን ሰብ ኣልቦ ነፈርቲ ውግእ ከም ዝመለሰ ሓቢሮም ዋንነት ናይተን ነፈርቲ ዛጊቱ እኳ እንተዘይተነፀረ መንግስቲ ሶርያ ንመንግስቲ እስራኤል ብተመሳሳሊ ጥሕሰት ልኡላውነት ክኸሶም ምጽንሑ ይፍለጥ ኣብ ሶርያ ብልዕሊ ዝርከብ ማዓስከራት ሩስያ ናይ መጥቃዕቲ ውጥን ክካየድ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝሕብሩ ኣዘዝቲ ሰራዊት ሶርያ ዝበዝሑ ካብ ዕላም ሙኸ ወቕዓ ከም ዝብርዕን የረድኦም ሩስያ ብጠለም መንግስቲ ሶርያ ካብ 2015 ኣብታ ሃገር ወተሃደራዊ ምትእትታው ትገብር ከም ዘላ ፀብጻባት ይሕብሩ ናይ መወዳእታ ዜና ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣብ ምብራቃዊ ጫፋት ዴሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝንቀሳቐሱ ዕጡቃት ብዘካየድዎ መጥቃዕትታት ብውሕዱ 19 ሰላማውያን ሰባት ከም ተቆትሉ ማዕከናት ዜና ብ22 ሰነ ኣቃሊሐን እዚ ብዕጡቅ ጉጅለ ADF ከም ተፈጸመ ዝተገልጸ መጥቃዕትታት ኣብቲ ምስ ሩዋንዳ ዘዳው ዞባ ሰሜናዊ ኪቡን ኣቀዲሙ ተመሳሳሊ መጥቃዕትታት ክካየድሉ ፀንሐ ዞባ ኢቱሪን ከም ተኻየደ መብዛሕትኦም ግዳያት ድማ ቆልዓ ሰበይቲ ምዃኖም ኣዘዝቲ ሰራዊት ኮንጎ ኪንሻሳ ገሊፆም እቲ ዕጡቅ ሓይሊ ከም መልሰ ግብሪ ናይቲ ሰራዊት መንግስቲ ካብ ጅማር 2019 ናትሒዙ ኣብ ልዕሊ ዕላማታቱ ዘካየዱ ዘሎ ወተሃደራዊ ወፍሪ ብዘካየደ ዘሎ መጥቃዕትታት ብውሕዱ 500 ሰላማውያን ሰባት ከም ተቆትሉ ፀብጻባት ሕቡራት ሃገራት ይጠቕሱ ሰራዊት መንግስቲ ኮንጎ ኪንሻሳ በቲ ኣብቲ ሃገር ዓስኪሩ ዝርከብ ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ተደጊፉ ኣብቲ ዕሙር ጫካታት ኣብ ዘለዎ ዞባ ቢኒ ዝዓረደ ጉጅለ ADF ዘካየዶ መጥቃዕትታት ይቕጽሉ ከም ዘሎ ዝሕበር ጎረባብቲ ሃገራት ሩዋንዳን ኡጋንዳን ብወገነን ነቶም ካብ ዶብ ናብ ዶብ እናተሳገሩ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ መጥቃዕትታት ዘካየዱ ዘሎ ዕጡቃት ሓይልታት ንምድምሳስ ምስ ሰራዊት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ሓባራዊ መጥቃዕትታት የካይዳ ከም ዘለዋ ይግለጽ نسع استرالو زينو من سنادو أبسزازي ملو زخبركم تعزبتنا نسلم كتالكم النامزغنكو زترفو مدبات إير تي في خد كاتلو أحدكم بوغني روح معد